ايندو ان جو اهو اثر ٿيندو. امام پاڪ جي سر کي کڻي بازارن ۾ پيو گهمائين. بازار مان گهمندي گهمندي هڪڙي دري گهر جي کليل آ. ان دريء مان هڪڙو قرآن جو قاري قرآن پيو پڙهي. هي امام جو سر لنگهي پيو هي قرآن پيو پڙهي. ام حسبت ان اصحاب الڪهف والرقيم ڪانوا من آياتنا عجبا. هي ان آيت تي جو پهتو ته سائين جو سر آيو. سر نيزي تي ڌڙ ڪربل ۾، چپ مبارڪ چڙيا. قاري پيو چوي اصحاب ڪهف جو واقعو خدا جي عجيب نشانن مان آ. حضرت حسين پنهنجي وات مبارڪ کي کولي فرمايو، اصحاب ڪهف جو واقعو واقعي عجيب آ، پر مون حسين جي واقعي جهڙو واقعو دنيا ۾ ناهي. هڪڙو صحابي آ، ان ٻڌو ته امام جو سر پيو اچي، تڪڙ ۾ اندر گهر ۾ وڃي پاڻ کي بند ڪري ڇڏي، جي اهي اکيون نه کپن جيڪي مديني جي مير جي پاڪ ڏوهٽي جي سر مبارڪ کي نيزي تي ڏسي سگهن، مديني جي پياري ٻچڙي جي سر مبارڪ کي يزيد پنهنجي سامهون حاضر ڪيو. سر کي کڻي چپن تي اها ساڳي لٺ يزيد به هنئي. هاڻي اسان جي دور هن ۾ ماڻهو اهڙا ٿيا آهن خدا پناهه ڏي. چوندا هئا يزيد سٺو هو، يزيد ڀلو هو. مان چوندو آهيان پيء جي هر ڪو تعريف ڪندو آهي. اوهان ائين نه ڍرا ٿي ويا الائي بک لڳي اٿو الائي ڇا. پيء جي هر ڪو تعريف ڪندو آهي. توهان کي يزيد جي غلامي مبارڪ آ. اسان کي امام جي غلامي. جيڪي امام جا غلام آهن سي چون ڀلي. هي جيڪي پٽڪو سٽڪو ڪن اهي غلام ڪونه اٿو. مان جي ڪتاب کڻي انهن جا توهان کي پرڪار ٻڌايان ته توهين توبهون توبهون ڪيو. پر دور سخت آ انهي ڏينهن به سائين اسد الله کي هڪڙو چئي پيو اي سي صاحب ته سائين سائين کي چئجو مڙئي هٿ هلڪو رکي. پر هٿ هلڪو پر اسين پنهنجي عوام کي بچايون ته سهي نه. عوام کي ٻڌايون ته سهي نه. عوام کي چئون ته بابا اهي گمراهه طريقا آهن، گمراهه فرقا آهن، انهن کان بچو. اسان جو ڪم آ ٻڌائڻ ۽ بچائڻ. اسين ته پنهنجي محبوب جو پيغام پهچائينداسين، پوء جي ان ڪم ۾ تڪليفون آيون ته تڪليفون برداشت ڪبيون. ان ڪم ۾ آزمائشون آيون، آزمائشون برداشت ڪبيون. ان ڪم ۾ مهڻا مليا ته مهڻا برداشت ڪبا. ان ڪم ۾ لٺيون لڳيون ته لٺيون برداشت ڪبيون. اڙي هي جسم فاني ٿيڻ وارو آ، باقي رهندو ته حسين رهندو، باقي رهندو ته حسين جا غلام ۽ ديوانا باقي رهندا. اسين خدا جو قسم ڊڄڻ واري گهر ۾ ڄاوا ئي ناهيون. اسان کي ستيء ۾ ئي غيرت ملي آ مسلڪ جي، دين جي، شريعت جي. اسين چوندا آهيون ڪرون تيري نام پي جان فدا نه بس ايڪ جان دو جهان فدا ور جي جهان سي نا برا ڪرون ڪيا ڪروڙون جهان هي جي جهان سي نا برا ڪرون ڪيا ڪروڙون جهان هي اري وو جو نه ٿي تو ڪڇ نه ٿا اري وو جو نه هو تو ڪڇ نه هو جان هي وو جهان ڪي گر جان هي تو جهان هي.